بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر. أما بعد، شروط الله رب العالمين نعم تعريف حمد وثناء والشمس والجزاء أكيد. واتي الله رب العالمين شكر لي الله تعالى على الله الشريعة إسلام دين ديره على زندگی على জীবনের الله سبحانه وتعالى সুন্দর রূপে ফরজি। الله تعالى লাখ লাখ শুকর যে الله تعالى على এন সুন্দর আল্লাহর দ্বীন الله سبحانه وتعالى ইসলাম على قول الله الله سبحانه وتعالى توفيقي باریلاহি على آخر নিয়েশ পর্যন্ত ইসলামের মানা ইসলামের কবুল করা ইসলামের খেদমতের মাঝে على টাইমে আল্লাহ তাআলা শেষ করে দিবা। তার বাণী দিবা আল্লাহ তাআলা আখিরি পয়গম্বর সাইয়্যিদুল আউয়ালিন ওয়াল আখিরিন জিবার তারিফ জিবার প্রশংসা আল্লাহ রাব্বুল আলামিনের জি কোরআন শরীফ ইন্না আরসালনাকা শাহিদান ওয়া মুবাশশিরান ওয়া নাযীরান ওয়া দাঈয়ান ইলা আল্লাহি বিইذনিহি ওয়া সিরাজান মুনীরা। ইবাল্লাহুর দুরূদ শরীফ রাখি ওনারাই ফরম আল্লাহুম্মা সাল্লি আলা মুহাম্মাদিন ওয়া আলা আলি মুহাম্মাদ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بعد أربعين بنان على الفنور على الذكر ونرى الإسلام والسلام دي. السلام عليكم ورحمة الله وبركاته. أشهد إن شاء الله تعالى بكرم بالا صار بالا بالا حمد لله الله تعالى توحيد ونرى شاشتغر بالا حمد رم الله تعالى بيأكلون الدنيا بيد الله بيد الله تعالى قوي. محترمين برادران الإسلام واجب الاحترام সম্মানিত উপস্থিত আজকে সুন্দর موضوع সুন্দর বিষয় খুব ভালো বিষয় নিয়ে আসি যেটা প্রতি মুসলমান ومن يفوى عربي عجمي عالم عوام كنتم زور لكن لخطا الله سبحانه وتعالى عليو باتكن ليره باتكن ليره بوزادين لبي بوزادين الله تعالى توفيق دو تولي ويدكي هل الاحتفال بالمولد النبوي جائز؟ يا نعم. النبي كريم صلى الله عليه وسلم قدايش زرمو معرفة زيدين ويه دين بلويه احتفال غرام نحفل غرام وطبعا إنك السوق على ده حمكل غرام زين دليل المجيء فعنا إن شريط المجيء جايزنا إن الله يبارك بشوي يعني المجيء الزمن البندا الجزائر كان دشاسي يعني الدنيا بيه سعودي عرب السابق مفتي الله بندا عبد العزيز بن باز رحمه الله تعالى الخاصة سؤال ديال ده خدو منشي يبقى خدي رسول الله صلى الله عليه وسلم زرنا الدينار قيدايش الدينار معرفته معي بيعيد ديني ممجد يعتبر هذا غير وارد في ديننا. الإسلام المجيد مولد النبي قران
into arar dinam maji khamad dolina en la khoyi en la tumaye khoyi ibayan funi re dole iba shafatun muftisabatun sual garde ya khata ki sahi ki sahi بأن هذا يوم بيبوزد نبي كريم معرفته زد الدنيا الشيء ظلموية ولادة قوية إبا براد بدير